سلام ای که دلم را به نور پیوستی، سلام ای که از تجلیت جهان زیباست، سلام ای که سکوتت سکوت کوکب ها، سلام ای که صدایت صدای باران هاست. السلام علیکم بینندگان عزیز، نشر نوبتی برنامه صبحگاهی صفای سحر است که طریق تلویزیون کودکان و نورسان بهارستان به شما پیشکش می‌گردد. وقتی که شما از خواب می‌خیزید باید در خاطر داشته باشید که زنده بودن، نفس گرفتن، فکر کردن، دوست داشتن چه امتیازی است گرانبها، میگوید مارکوس ارلیوس. از این رو اصلا مهم نیست که کدام روز هفته است، ما باید در خاطر داشته باشیم که تا آن زمانی که یک جایه هستیم حتما روز زیبایی خواهد بود. صبحتان بخیر و شادی باشد. خوابم آمدی مادر شبانه، سری گهوارمه خوندی ترانه. و خوابم آمدی مادر شبانه، سری گهوارمه خوندی ترانه. شدم آب و ادای الله آید، فیغان کردم فیغانی کودکانه. شدم آب و ادای الله آید، فیغان کردم فیغانی کودکانه. سهرگاه زی جا برخسته شدم، ندیدم روی گرمت مادری جان. سهرگاه زی جا برخسته شدم، ندیدم روی گرمت مادری جان. نصیحت ها و پند دیسود من در، ایا مادر شدم بسیار پزمان. نصیحت ها و پند دیسود من در، ایا مادر شدم بسیار پزمان. در این ایامی گورزی بهاران، پیچیدم از گلی صد برگو ریحان. در این ایامی گورزی بهاران، پیچیدم از گلی صد برگو ریحان. میخوادم بسته‌ای گلدسته‌ای تر، سری قبرت به قلبی پر
پرزی ارمان میخوادم بسته‌ای گل دسته‌ای تر سری قبرت به قلبی پرزی ارمان ایا مادر شدم بسیار پزمان ایا مادر شدم بسیار پزمان ایا مادر شدم بسیار پزمان طبق نظرسنجی متخصصان ساحه طب خوردن نصف روزی یکی از کلیدهای موفق‌گردی انسان در تمام روز شده می‌تواند، چونکه خوراک سرغذا که دارای ماده‌های ارگانیکی و معدنی میباشد خصوصا برای کودکان و نورسان میتواند که برای انکشاف‌یابی نیروی ذهنی آنها تاثیر مثبت خود را رسانیده باشد. از این رو ما در برنامه خود بخشی را با نام صبحانه جای داده ایم که و شما میتوانید که از آن استفاده نموده برای اهل عائله‌تان خوراک‌های گوناگونی که ما نشان می‌دهیم استفاده نموده برای آنها آماده نمایید. صبحتان بخیر بینندگان عزیزی تلویزیونی بهارستان. در بخش نوبتی صبحانه ما تصمیم گرفتیم تا با شما طرز آماده کردن چنین نوع شیرینی را نشان دهیم. برای آماده سازی سراول درون ظرف یک تا تخم را شکسته با آن کمی شکر و روغن مسکه را انداخته لط میزنیم. بعدا آرد را از الک گذرانیده یک قاشق مواد کاوا کننده و یک قاشق قایماق را انداخته محصولات ها را پورا آمیخته می نماییم. خمیر آماده گشته را با مدت 10 دقیقه گذاشته تا آن وقت محلول درون آن را از 600 گرم تورق، کمی شکر، 2 تا تخم و یک قاشق قایماق آماده می کنیم. روی قالب روغن مالیده خمیر را گردوگرد آن تنوک میکنیم. کرم را درونش ریخته برای باز هم با لذت گردیدن میتواند رویش دلخواه میوگی را گذارید. خمیر را نیم ساعت درون تفتان حرارتش 200 درجه میگذاریم. پس از چند مدت چنین شیرینی اشتها آور آماده می گردد. انسان‌ها بسیار هم قابلیت گوناگون و استعداد نهفته دارند و برای معین نمودن استعداد نهفته آنها ما باید یک چند سنجش‌های ذهنی را از خود کنیم که در نتیجه گذرانیدن سنجش ذهنی ما میتوانیم جهان معنوی انسان را بازگردانیم و اینچنین تفکرات و درک جهان امروزه را ما میتوانیم توسط سنجش ذهنی از خود نماییم و از این رو شما میتوانید برای معین نمایی استعداد نهفته خود از این بخش ما استفاده نموده باشید. خوب در این بخش برنامه باشد ما تا چه اندازه مستحکم و قوی بودن ذهن خود را معین می نماییم. صبح بخیر دوستان. امروز تست رو پیشنهاد شما میگردانیم که در چه سطح قرار داشتن خاطره شما رو معین میکند. و رسم‌های در اکران بوده با دقت نگرید و جزئیات‌های در تصویرها بوده رو در خاطر گیرید. اگر شما آماده اید پس بیاید شروع میکنیم. یک چند ثانیه بر رسم زیرین نگرید و آن رو به خوبی در خاطر گیرید.
میگذاریم به رسم دیگر و با دقت می‌نگریم. و تصویر زیرین توجه میکنیم و جزئیات‌های در آنجا بوده را در یاد میگیریم. توجه میکنیم به رسم چهارم. اینک تصویر آخران. با دقت می‌نگریم. اکنون هنگامی که شما همه تصویرها را به خوبی در خاطر گرفته اید، بیاید آنها را یک بار دیگر از نظر می‌گذرانیم. آیا در یاد دارید در آنجا چند تیرزه است؟ جواب درست 3 تیرزه. من باوری دارم که شما به آسانی از عهده این شرط برآمدید. به تصویر دیگر توجه میکنیم. به گفت شما برآمدگاه از کدام طرف است؟ از طرف راست یا از مابین؟ جواب درست. برآمدگاه در طرف راست جایگیر است. آیا در خاطر دارید که در رسم چند ماشین است؟ جواب درست. در رسم 2 ماشین است. آیا در یاد دارید که در آنجا چند آدم ایستاده است؟ جواب درست 3 آدم. اگر جواب درست بود یک انگشت خود را قطع کنید و میگذاریم به تصویر دیگر. به خاطر بیارید آیا در آنجا چند بینا وجود دارد؟ جوابی درست 6 بینا. اکنون بیاید به حساب کردن خال‌های شما میگذاریم. نتیجه ها: اگر شما صاحبی 15 خال گردیدید، شما دارای خاطره حیرت انگیز هستید و دیگران به شما بسیار وقت حسودی میکنند. اگر شما صاحبی از 14 تا 11 خال گردیدید، شما دارای خاطره عالی هستید. شما به خوبی همه گونه نقش ها را به خاطر گرفته می توانید و به آسانی آنها را به زبان آورده می توانید. اگر شما دارای از 13 تا 8 خال گشتید، شما خاطره خوب دارید. شما به مشکلی همه چیزی را که می بینید به خاطر می گیرید. اگر شما صاحبی از 7 تا 5 خال گردیدید، متاسفم ولی شما باید جدا به انکشاف دهی ایمنی سری خود مشغول شوید. هیچگاه نگران نشوید. همه کار راهی حل خود را دارد. بینندگان عزیز، در اینجا بخش نوبتی برنامه ما به آخر می رسد. بخش های دیگری برنامه ما ادامه دارند. با ما بودن را فراموش نسازید. در لوح و قلم شاهد آثار کتاب است، سرمنزل و مقصود گوهربار کتاب است. اینک بینندگان عزیز، یکی از حکایه های معروف مولانا جلال الدین بلخی را بهرتان پیشنهاد نموده باشم. حکایه 3 ماهه. استاد مولانا میگوید که مردمان بر 3 نوعند: یا عاقلند، یا نیم عاقل و یا جاهلند. و حکایه نوشتگی استاد هم در همین مضمون هست. 3 ماهی بودند، در داخل آب شنا می‌کردند که از نزدشان شکارچیان گذشتند و شکارچیان در نزد خود هدف قرار دادند که ماهی‌ها را شکار خواهند کرد و ماهیان این هدف شکارچیان را پیخست می‌کنند و راه گریز می‌جویند. ماهی اولی که بسیار هم دانا و زیرک بود، زود فکر می‌کند و خود را از چنگ شکارچیان می‌رهاند. ماهی دوم که نیم عاقل بود میگوید آن یکی که عاقل بود از چنگ شکارچیان خود را رها داد، من نیز باید خود را از چنگ شکارچیان رها دهم و خود را به مرده انداخت و بالای آب برآمد. هنگام شکارچی ماهی را به دست میگیرد،
وی تا آن زمان نفس را به درون میگیرد و خود را همچون مرده وانمود میسازد و شکارچی از مرده بودن وی باوری حاصل میکند و در نتیجه ماهی را باز به آب سر میدهد و ماهی زود خود را از کلمک به دریا میزند و جانش را نجات میدهد و ماهی سومی که بسیار هم جاهل بود به سرش فکر گریختن نمیزند و به چنگ شکارچیان میافتد. شکارچیان هنگامی که وی را به دست میآورند در نتیجه برده به توبه میاندازند و کباب میکنند و هنگام کباب شدنش میگوید اگر از دست این شکارچیان نجات یابم حتما به دریا خواهم گریخت. مضمون حکایه مولانا مقال خلقی را به خاطر میآورد که به دانا اشاره و به نادان کلتک. ماهی‌های عاقل که درک کردند که ما را شکار خواهند کرد خود را نجات دادند، ولی ماهی جاهل از نجات دادن خود عاجز میماند و پشیمانی ندارد. عاقبت سود گفتند بزرگان. هر یک میوه و رستنی به خود خصوصیت‌های خاصی شفابخشی را داراست. چهارمغز که در بین مردم بسیار معمول است میتواند به یک چند درد ما دوا بخشد. مخصوصاً از سبب در ترکیب آن موجود بودن روغن افیر متخصصان آن را برای دوا بخشیدن بیماری‌های هاضمه توصیه می‌دهند. در صحیفه نوبتی اوید به خصوصیت‌های خاص شفابخشی چهارمغز معلومات پوره خواهیم گرفت. در این بخش ما به شما یک چند خصوصیت و پهلوهای شفابخشی چهارمغز را پیشنهاد می‌گردانیم. وطن چهارمغز آسیای میانه است. ابوعلی ابن سینا اولین شده درباره خاصیت‌های بی‌نظیر این میوه سخن گفت. او در نوشته‌های خود به آدمان لاغر استفاده بردن چهارمغز را همچون واسطه شفا توصیه داده است. حالا طبیبان ثابت کردند که چهارمغز داروی بی‌نظیر ضد بیماری‌های گوناگون است. چهارمغز غذای بسیار سبک است. درون را ملایم می‌کند. عضوهای اساسی را که عبارت از دل، معده، جگر، معده و گرده میباشند قوی میگرداند. همه 5 حس باطنی را که مرکزش در معده است قوت میبخشد. از دور قدیم آدمان چهارمغز را در طب خلقی استفاده می بردند. میوه چهارمغز را برای طبابت زخم و جراحت ها استفاده می کنند. برگ های چهارمغز خصوصیت های ضد میکروبی و شمال خوری دارند. اینچنین چهارمغز خاطره را نیز مستحکم می گرداند. چهارمغز سرغذا می باشد. در آن نه کمتر از 75% روغن موجود است. مغز چهارمغز از میکرو الیمنت ها بای بوده برای دوای دیابت قند کمک میرساند. شربت چهارمغز زیاده از 100 نمود پارازیت ها را نابود میکند. روغن چهارمغز محصولات به‌بهاست. آن ارگانیسم انسان را با ماده های مفید و ضروری غذا میدهد. استعمال روغن چهارمغز را به کسلی های هپاتیت، استما و سیل توصیه میکنند. روغن چهارمغز توسط مستحکم کردن ایمونیته از شمالخوری خلاص میکند. اینها بودند یک چند معلومات وابسته به چهارمغز. بخش‌های دیگری برنامه صبحگاهی صفای سحر ادامه دارد. سلام و درود به پایان با شما بینندگان عزیز. این صبح می‌خواهیم شما را با دلایل‌های عجیبی که مست در زندگانی متفکر بزرگ و برجسته فارس و تاجیک ابن سینا است آگاه سازیم. اگر شما می‌خواهید معلومات‌های جالبی که در روزگار ابن سینا پیش آمده است دانید، پس بخش ما را پیگیری نمایید. آیا می‌دانید اولین شخصیتی که سوزاندارو را اختراع نمود این ابوعلی ابن سینا است؟ او توانست با این اختراع خویش جهش بزرگی را در علم طب به وجود آورد و اصلا باشد طرز نوی طبابت را برای نسل آینده به جا گذارد. باید گفت که ابوعلی ابن سینا نه تنها با اختراع نمودن سوزاندارو نام خویش را توانسته است در صفحه تاریخ ثبت نماید، بلکه اولین شخصیت است که جراحی را کشف کرده است و اصول طبابت طریق جراحی را به راه مانده است.
ибн сино вақте ки дар ҷарроҳӣ кардан беҳамто гашт, хост ҷарроҳиро дар инсони зинда гузаронад. аниқтараш дар яке аз бемороне ки гирифтори бемории вазнин гашта буд. замоне ки беморро ибн сино ҷарроҳӣ карда ҷои захмашро духт, он бемор дубора сиҳатиро ба даст овард. аммо ҳамон замон мардуми замонаш бинобар сабаби паст будани мафкураашон ибн синоро ҷодугар ном бурданду бо ҳамин ҳукм ӯро маҳкум карданд. дар тӯли зиндагиаш ибн сино шогирдеро парварида буд ки қариб ки ҳамаи илми худро ба ӯ омӯзонида буд. ҳатто тамоми ёддоштҳои илмиашро ба ӯ тӯҳфа карда буд. аммо бинобар сабаби қисми зиёди он нобуд карда шудаанду қисми каме аз ӯ то ҳол боқӣ мондааст. китоби дигари ибн сино бо номи алқонун фи тиб аст ки то ҳол роҳнамои тамоми олимону донишмандон аст. ҳанӯз ҳам бо ин ҳама пешравию тараққиётҳое ки дар илми тиб дида мешавад, оламиён то ҳол аз ин китоб баҳра мебаранду аз рӯи он амал менамоянд. сино худ иброз менамояд ки шабҳо ба миқдори кам хоб мекард ва тамоми рӯз дар пайи омӯхтани илм буд. ӯ то 16 солагӣ тамоми илмҳои замонашро аз худ карда буд. замоне ки ба 17 солагӣ расид, аз ин кор даст кашид. зеро то 16 солагӣ ӯ аллакай ин илмҳоро аз худ карда буд ва мехост дар 17 солагӣ ҳамон илмҳоеро ки дар тӯли 16 сол омӯхта буд, дар амал татбиқ намояд. чунон ки худ бо мисраи шеърӣ иброз менамояд: аз қаъри гири сияҳ то авҷи зухал кардам ҳама мушкилоти гитиро ҳал. берун ҷастам зи қайди ҳар макру ҳиял, ҳар банд кушода шуд магар банди аҷал. ибн сино дар зиндагии хеш сахтиҳои зиёдеро кашидааст. ҳам ронда шудан ва ҳам маҳкум шуданро таҷриба намудааст. аммо ӯ як чизеро ба тамоми шахсиятҳо таъкид менамояд ки ҳамеша дар пайи омӯхтани илм бошанд ва ҳеҷ гоҳ аз роҳи илм берун наоянд. албатта бояд замоне ки илмро меомӯзанд, ӯро дар амал татбиқ карда тавонанд. ин буд чанд маълумоте доир ба ҳаёт ва фаъолияти ибн сино. хуб, бахшҳои дигари барномаи Сафои Саҳар идома доранд. пайгири барнома бошед. ҳар як ранг метавонад дар тафаккури инсон таъсири гуногуни хешро расонида бошад. масалан, дар муҳите ки мо зиндагӣ мекунем, бештар ба ранги хокистарӣ дучор мешавем. чашми мо аллакай ба ин ранг одат кардааст ва ҳангоме ки дар муҳит ягон ранги сурх ё зардро бинем, бештар диққати ҳар як инсонро ҷалб мекунад ва аз ин рӯ дарки этика ва эстетика дар вуҷуди ҳар як инсон бештар хоҳад гашт. бинандагони азиз, дар бахши навбатии барнома бо тасвири як манзараи зебо ошно мегардем.
бинандагони азиз, субҳатон бори дигар ба хайр бошад. ин идомаи барномаи субҳгоҳии сафои саҳар аст. барои болидароҳии шумо як саҳнаи ҳаҷвиро пешниҳод менамоем. марҳамат, дароед. ассалому алайкум. муаллима мумкин? Мумкин. Аллакай дар омадед? муаллима, ман падари як толибилм дар ҳамин ҷо мехонад. фарзандам мехостам аз илму тарбия ва донишаш як хабардор мешудам. барои ҳамин омадем назди шумо. саломат бошед. кам волидон ҳастанд ки ба мактаб барои фаҳмидани тарбияву хонишу донишу фарзандашон биёянд. барои ҳамин хуб кардед ки омадед. хуб кардед. бубахшед, шумо падари ки, яъне ҳамон толиб илме ки дар ҳамин ҷо мехонад, писар ё духтари шумо кист? ман падари амирҷон. амирҷони шерматов. бале, монанд. шерматов амирҷон. бале, шерматов амирҷон. хеле хуб кардед ки омадед. ҳозир ман шуморо бурда нишон медиҳам. яъне ки ман шуморо шинос мекунам бо хондан, бо навиштан, бо илм омӯхтани фарзандатон. яъне чӣ тавре ки бузургон мегӯянд, шунидан кай бувад монанди дидан. офарин. ҳозир як лаҳза. як лаҳза. шумо падари шерматов амирҷон рафтед. яъне ки шумо падари шерматов амирҷон. бале. хеле хуб шуд ки шумо ба назди мо барои пурсидани бачаҳое ки бо баҳои хубу аъло мехонанд. амирҷони ман дар ҳамин симхона мехонад. чиҳо мегӯед шумо? дида истодаед ку чӣ навишта шудааст? дар ин ҷо бачаҳое таҳсил мекунанд бо баҳои хубу аъло, яъне бо баҳои 5 ва 4. амирҷони шумо дар ин ҷо намехонад. аз паси ман ба шумо нишон медиҳам ки амирҷон дар куҷост ва амирҷони шумо бачаҳое ки бо баҳои миёна амирҷони ман дар ҳамин синф мехонад. шумо чиҳо гуфта истодаед? не, дар ин ҷо бачаҳое мехонанд ки миёна, яъне ки бо баҳои 3. амирҷони шумо дар ин синф намехонад. барои ҳамин аз паси ман биед. хеле хуб кардед ба мактаб омадед барои пурсидан ки писаратон чӣ гуна мехонад. дар ин чанд соле ки писаратон мехонад, ман якум бор омадани шуморо ба мактаб дидам. офарин ба шумо бар ин падар. бачаҳое ки бо баҳои бад ва бетарбия мебошанд. муаллима, амирҷони ман дар ҳамин даст нарасонед. дар ин ҷо шумо дида истодаед? дар ин ҷо навишта шудааст ки дар ин ҷо таҳсил мекунанд бачаҳои бад ва бетарбия. офарин. нест? амирҷони шумо дар ин синф таҳсил намекунад, яъне ки намехонад. худатонро ба даст гиред. аз паси ман ба шумо нишон медиҳам амирҷон дар куҷост. ман шуморо ба назди амирҷон мебарам. ба назди амирҷон мебарам. дар ин ҷо бачаҳое ки тарбия нашавандаанд. офарин. мебахшед? худатонро ба даст.
در اینجا بچه های تحصیل میکنند که تماما تربیه نمیشوند، یعنی که تربیه نشوند. تربیه نشوند. نه شما چه ها میگویید؟ حتی این فکر را از سرتان دور. امیر جان شما در این سن تحصیل نمیکنند. من شما را به نزد امیر جان میبرم. رفتید از پسی من برید. به نزد امیر جان میبرم. به نزد امیر جان. امیر جان، بعد از ساعت 14 بیدار کنید. آفرین. امیر جانی من در همینجا میخوند؟ شما چه ها میگوید؟ امیر جان شما در همین سین است. 13:55. 5 دقیقه دیگر داریم. برای همین شما میتوانید آهسته در رو کشید و پسرتان رو بینید. مرحمت شما نه شما چه ها میگوید؟ گویا که شما مهمانی ما. اول شما مرحمت شما برای آنکه من میخواستم.
قله‌های سربلندت منبر و تخت من است. کوه پا بر جایت آثار از سر سخت من است. هر کف خاکت زر و هر قطره آبت گوهر، پنجه پر از سخایت سفره بخت من است. بینندگان عزیز، با امید روزگار خوش و آسوده شما در زیر آسمان صاف و بی‌غبار تاجیکستان عزیز اینجا با شما خیر و خوش میکنیم. تا دیدار نوبتی، سلامت و سربلند بمانید.